بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تمام تکنے آلیاں کی سارے سی پہلے ماڑی طرفوں عیدی نیاں بہت بہت مبارکباد۔ اور اس کے بعد تساں تکیا ہوسی کہ ساڑے یوٹیوب پر انہاں نے چھوٹے یوٹیوبر نظر نہیں آئی رہے۔ اس نی وجہ یہ ہے کہ چونکہ سیاسی درجہ حرارت بالکل شدت اختیار کری چکیا اور ٹمپریچر محلہ 80، 90 نے نزدیک پہنچی گیا۔ اور تساں پتہ کہ اساں نی جتنی بھی عوام ہے آزاد کشمیر نال، چاہے وہ پاکستان نال تعلق رکھنی ہوئے، جلے الیکشن نزدیک اچھنے، ساریاں نا جڑا شدت اختیار کری جانا، بخار جڑا خاص کر کے سیاست نا، یہ ہر ایک انسان نے اندر شدت اختیار کری جانا۔ اس حوالے نال اج میں بالکل موجود ہاں اپنے گھر ہی سمجھ آخی سکنے ہو، برجن پولنگ سٹیشن۔ برجن پولنگ سٹیشن نے حوالے نال میں تساں کی پہلے بھی بہت ساری ویڈیو دسی رہیا کہ یہ تمام تر سیاسی پارٹیاں نی توجہ نا مرکز بنی چکیا، چونکہ اتھا اس ٹائم تقریباً ترے جماعتاں نا مقابلہ آ۔ اور اس تی پہلے میں تساں کی برجن نا بیک گراؤنڈ دسی سکاں کہ اس توں ایک باری صرف راجہ نصیر صاحب جیتے سے، باقی ہمیشہ پچھلے سال بھی جڑا نا پی ٹی آئی ون ہوئی چکی سی۔ اور مزید ہن یہ جاننے کی کوشش کرساں کہ اج اتھا جڑا جلسہ آیا، اس جلسے نے حوالے نال تساں کی اساں مکمل کوریج دساں اور جڑیاں ریلیاں وغیرہ ہوسن، جڑے بھی مطلب ہے کہ شرکت کرسن افراد، انہاں تمام نی ویڈیو دساں۔ اس تی پہلے اساں جساں تساں کولوں پچھساں کہ اے جلسہ اتھا کس ارینج کرایا اور اس نے کیا کچھ انتظامات ہے اور انتظامات کون بندہ دیکھی رہیا۔ اور اس تی بعد جڑا چوہدری اخلاق صاحب اس ریسیونگ وغیرہ سی، وہ تمام تر اساں تساں کی ویڈیو دساں۔ دا اچھو جلنے آں کسے کولوں پچھنے آں اس جلسے نے حوالے نال۔ جی، اساں اس طرح موجود ہیں، اساں نال اس طرح موجود ہے چوہدری جمیل صاحب۔ چوہدری جمیل صاحب کولوں پچھنے آں اس جلسے نے حوالے نال کہ اس جلسے نے انتظامات کون کری رہیا اور اس نے اپنے عیدی نا اج چونکہ دوسرا دن ہے اور اس تے عوام نے جڑی شرکت یا کس حد تک ہوسی، انہاں نی کیا ایکسپیکٹیشن یا مزید پولنگ نے حوالے نال انہاں کولوں پچھنا۔ سب توں پہلے جناب السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، سب توں پہلے یہ گل دسو کہ یہ جلسہ اتھا کون ارینج کرائی رہیا اور اس نے انتظامات، ذرا انتظامی امور کون دیکھی رہیا؟ یہ سارے اساں کمیٹی آلے کری رہے ہیں جی۔ اچھا۔ انتظامات سارے۔ صحیح۔ تے اساں نے انگلینڈ نے جڑے بندے وہ بھی کری رہے۔ صحیح۔ مالی تعاون بھی کرسن وہ۔ تے باقی افسر نی جڑی کمیٹی ہے ساری، وہ کر رہی۔ صحیح۔ اچھا، اس کے بعد یہ گل دسو کہ جڑا پچھلا الیکشن ہویا، اس نے وچ بھی پی ٹی آئی اتھوں پولنگ سٹیشن پر ون ہوئی۔ تے اس باری سو اس پولنگ سٹیشن پر اپنی پارٹی کی کسا دیکھی رہے ہو؟ انشاءاللہ کوشش کرساں جی، انشاءاللہ پولنگ تے جیتنے نی کوشش کرساں اساں۔ صحیح۔ ہاں۔ تے چلو جناب، جمیل صاحب ساڑے نال موجود سے۔ جمیل صاحب اساں دسیا کہ انہاں نے جڑی ہے پی ٹی آئی نی انہاں نی کمیٹی جڑی تشکیل دتی وی نا، تمام تر کمیٹی اس کی دیکھی رہی ہے۔ اور برطانیہ وچ جڑے مقیم ہے، اتھاں نال تعلق رکھنے والے گراں نے بندے، وہ تمام جڑے اس وچ شمولیت انہاں اختیار کیتی ہے، مالی امداد انہاں کیتیاں، باقی تمام چونکہ وہ اچھی نہیں سکے نے، تے باقی تمام تر وہ بالکل بیک اپ وچ ہے، وہ انہاں نال ہر قسم نا تعاون کرنے پے۔ مزید ویڈیو تساں نال اساں جاری رکھساں، سو ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ حلقہ 4 نو بچانا اے لوکو، حلقہ 4 نو بچانا اے لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ سہنسہ نو بچانا اے لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ اپنا کل جے بچانا اے، اپنا کل جے بچانا اے، چوہدری اخلاق نو آن دیو۔ حلقہ 4 نو بچانا اے لوکو، حلقہ 4 نو بچانا اے لوکو، پھر بلے تے مہراں مار دیو، پھر بلے تے مہراں مار دیو۔ تعمیر ترقی جے چاہندے ہو، چوہدری اخلاق نو آن دیو، چوہدری اخلاق نو آن دیو۔ سہنسہ نو بناواں گے، سہنسہ نو بناواں گے۔ چوہدری اخلاق جیوے، نعرہ خان دا لاواں گے، نعرہ خان دا لاواں گے۔ سہنسہ دا ہے ایک ہی نعرہ، چوہدری اخلاق ہے قائد ہمارا، چوہدری اخلاق ہے قائد ہمارا۔ جے سٹیڈیم بنانا اے لوکو، پھر سٹیشن بنانا اے لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ اخلاق نو لیانا اے لوکو، پھر بلے تے مہراں مار دیو، پھر بلے تے مہراں مار دیو۔ سہنسہ دی آن، سہنسہ دی جان، اخلاق حق دی آواز، اخلاق سچ دی آواز، دور سہنسہ دی مجبوری۔ کھانے ہو تو سنی لازمی۔ چمیڑی کے مقام پر لنگر نوش فرماتے ہوئے۔ اخلاق ضروری ہے، اج سب نوں کہوے اخلاق وی، بدلے گا سہنسہ دی تقدیر۔ حلقہ 4 دے غریب دی شان، چوہدری اخلاق ہے ساڈی جان، چوہدری اخلاق ہے ساڈی جان۔ اس وار اخلاق سرکار، اس وار اخلاق سرکار۔ سہنسہ کوٹلی دے عوام دی ہے پکار، عوام دی ہے پکار۔ مخالف دکھدا ہی رہ جاسی، اخلاق ساڈا سیٹ لے جاسی، انہاں کولوں سیٹ لے جاسی۔ ظالم شیر نوں نسانا ای لوکو، سہنسہ نوں بچانا ای لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ حلقہ 4 نوں بچانا ای لوکو، حلقہ 4 نوں بچانا ای لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ سہنسہ کو سیٹ سہنسہ دی پی ٹی آئی والے لے جان گے، پی ٹی آئی والے لے جان گے۔ سہنسہ کوٹلی بناواں گے، اخلاق دا نعرہ لاواں گے، اخلاق دا نعرہ لاواں گے۔ جے ہسپتال بنانے نے لوکو، سڑکاں پل جے بنانے نے لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ تبدیلی چاہنے ہو لوکو، پھر خان دے سپاہی نوں لوکو، اسمبلی وچ پہنچا دیو۔ کوٹلی بناواں گے، اخلاق نوں مل کے جتاواں گے، اخلاق نوں مل کے جتاواں گے۔ اے شیش محل ڈھے جان گے، اے شیش محل ڈھے جان گے۔ سیٹ سہنسہ دی پی ٹی آئی والے لے جان گے، پی ٹی آئی والے لے جان گے۔ سہنسہ کوٹلی بناواں گے، اخلاق دا نعرہ لاواں گے، اخلاق دا نعرہ لاواں گے۔ جے ہسپتال بنانے نے لوکو، سڑکاں پل جے بنانے نے لوکو، پھر بلے تے مہراں مار دیو۔ تبدیلی چاہنے ہو لوکو، پھر خان دے سپاہی نوں لوکو، اسمبلی وچ پہنچا دیو۔ کنے تک؟ مہراں بلے اتے لاواں گے، چوہدری اخلاق نوں یارو، ووٹ رل مل پاواں گے۔ آسمانی تارا اے، چوہدری اخلاق یارو، ساڈا ویر پیارا اے۔ مخلص بندہ یارو، بڑا ہی۔ حلقہ 4 نوں بچانا اے لوکو، حلقہ 4 نوں بچانا اے لوکو۔ اخلاق تیرے جان نثار۔ بے شمار، بے شمار۔ اخلاق تیرے جان نثار۔ بے شمار، آپ تھوڑا پرے ہے نا۔ ویلکم جی، ویلکم۔ وقت کی قلت ہے، تمام مقررین سے گزارش ہے کہ مہربانی فرما کر 1 منٹ۔ چوہدری شریف، چوہدری اعظم، چوہدری جمیل، چوہدری شہباز، چوہدری صائم، چوہدری بلال۔ چوہدری بشارت صاحب نے اپنا وقت مہمان خصوصی کو دے دیا ہے۔ اب میں سابق امیدوار اسمبلی خان ظفر صاحب سے گزارش کروں گا کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار کریں۔ پھر استقبال کیجیے۔